برو تشکیل. برین، ما گیجیخ نشان نمیدی؟ سلام نورا جان. خوبش معلوم میشه. عزیزا، جایشم خیلی زیاد خالی دیگه، کباب خیلی مزدار معلوم میشه دیگه. No. How much have you got? هشت. هشت؟ Oh. Give one now, give one. You didn't find it there? Yeah, give. سلام دوستای عزیز، چطور هستین؟ خوبین؟ جان شم جوره؟ بخیرین؟ امید مونم ده هر گوشه دنیا که هستین خوش صحتمند باشین. عزیزا، خوش آمدین ده یک ویدیوی نو از ما از چینل نرگس ولاگ. دیگه امروز کسته قرار رئیس دم کسته. شما نگفتین که هر روز ده موتر موری، ده کجا موری؟ ایشتی؟ دیگه این موری یک جای. دیگه شما رم قجقه کسته موبری که شما سیل کن که ما ده کجا مورم. دیگه چیز برنامه امروز، چیز برنامه دره که ما امروز رئیس تو کسم. امی دیگه عزیزا باشین قجقه از ما دیگه که ما کجا رئیس تو کسته، کجا مورم. نوید، الیاس، یک دفعه سلام کنیم بچم ده دوستان. نوید جان، توم دست پیش کو، آفرین. عزیزا سرپرایز بیلی نه، دوستان منتظر باشن که ما ده کجا موری. نه نوید، الیاس؟ ورسی ر کم پیش کنم کسته که آواز برو کسته شما را اذیت منه. سلام دوستای عزیز، امیدوارم که ده هر جا هستین خوش باشین، سلامت باشین. امروز ده خانه با لاله مزنا امشو میمانی داره. ما امدم ده کمک کدو، چرا که بابی نمی‌تونه، بیبی داره. So ما گفتم بیلم بایم کمک کنم قد ازو. امشو خورما جور کدم، گفتم که یک دفعه منه شیشته باشه. او پسته خسته که منیش استه و بخی آدم annoying است و بخی آدم نمی‌تونه سه کنه. ما گفتم چهارمغز منیش بیلم که خوبتر است، بیتن تمام چیز بخوره. هیچ ضرور نیه منیش یک چیز باشه که خش پش جمع کنه. ایر جور کدم دیگه. گفتی کمک سوپ جور کنی، از او خاطر ایر گرفته اینجا شته کمک بیگیرم جوش بدی تا جوش مخوره و سه میشه تا برای شو. اینجا چاول را، برنج را می‌گرفته، ششته میش تر کده تا شو را. باز اینجا کباب امشو جور منی، خو ایر اخته کده اشته. این اینجی خدا چند کیلو است دیگه، او جور کده است دیگه. چیزای از اینجا هم گرفته، تمام چیز را اشته جمع کده اینجا اشته. گفته یک بار مصرف را گرفته تمام، گفته که شو قدر ششتو و چیزا نداشته شه. تمام چیز را می تیار کده اشته دیگه. دیگه هم قد از ما باشین دیگه تا آخری سر ما نشون میدی شما را، مطلب تا چیز کار منی. خو دوستای عزیز، این سوپ رم درو جور کدی کسته و از منی آوش کسته گوشت رو بور کدی، یعنی قم چقنه چقنه کدی. ما ماشین داره، لیکن شما می‌تونین قد دیس خو بگیرین رو میده میده کنی اسا کن. خو ایر اینجا اشته تا اینیش را ماماتاش دیگه شیو کدی تا که خوب قد ازو جوش بخوره. کمک پیازم منیش است و معلوم نمیده اینجی. میلی کم جوش بخوره، باز گوشت را منیش میندازنی، باز میلی تا آخری کسته تا بالی cornstarch شیو ننه منیشی، چرا که او سخت منه. So ما میلی امی رقم که ای جوش بخوره و میلی ده side میلی. باز دیگه چیزا که جور کدی، باز ایر زود جور مانه دیگه، زود میشه جور شینه. خب دوستای عزیز، بریم سیل کنیم که ده خانه چیز چیزا جور داده دیگه، چیزایش منده. باز چرا که ما پیشتر خانه آمدم، از خاطر تمام چیز می‌خواستم خودم تیار شنم، کالای خو بپوشم، چیزا کنم، باز برم اونجی. میل بریم دیگه که سیل کنیم که اونا چیز جور چیز نکرد. خب عزیزا کسته ما من رسیدم کسته، اینالی تازه تاشته دیگه. بوری خانه، دیرم شده کسته. الیاس جان، سکالز مرم بر کو بچیم. دیگه ما قد کیسیا نوید؟ نوید خاله؟ نوید دستا کو؟ آفرین، نوید مو، نوید هم ده. پس سکالم گرفتی؟ بر سکالم بگر نه؟ اونه خوار ما آمد کسته، مو دیگه پشت پشتم ده. ما چک سل کنم من انزو. چیز خاله؟ من انزو. او از وام است نه؟ انزو یاما؟ آره. سلام علیکم جان، چرا بخیری؟ آمدی؟ السلام علیکم. بروین ما گیری نشان نمیدی؟ سلام نورا جان. سلام قیقن. خوبی؟ خوب ولشتی؟ ماشاءالله، ماشاءالله. این گلای زی کجا ایر سخت نگده تا والده. السلام علیکم. ما گفتم این قار میشه سر از نخواه. آنده نماشی. خوبی جان، جوره؟ سلام علیکم. خوبی جان، جوره، بخیری؟ خوب زود مایی؟ آره، با خدا بشین، تمام چیز جور کردیم دیگه. مگیم نه؟ نه، میشه خیره. الدیس بلدیس میشه کلگی مو. چه خوب شکاله. راستی؟ آره. خوب رنگ داره. خب، تو بگر که میر دوستان سیل کنه چه خوب شی گفتی. آره، زیاد خوب شه. چشمای خوب شی میگه، نه بابیشان دیگه نوره. نو پشتم دیگه ده خانه. سال نو. خو عزیزا کسته اینال ما چکنی ر جور کنم. تیز تیز آمادگی بگیری چون ده افطار قص وقت نمنده. دیگه کباب کم جنجال شده و ده پختک دو کم سختره. دیگه شما هم قد از ما باشین دوستای عزیز دیگه تا آخر بیننده. که اگر لایک نکدین، دمی وقتا یک لایک بتن را بزنین. دیگه خیلی تشکری مونم از شما. خو عزیزا کسته ما این برنج دم شده کسته، تا والا از آوکشیش کده کسته، فقط منده که روغن شیو کنی، روغن سرخ بیه که چرقس کنه دیگه. کم کم بخیر قرا سامو میشه دیگه، روبرا میشه دیگه. منده یک سوزی. الهی آمین. دوستا این قابو شده که خلاص شنه دیگه، کم منده. ماشاءالله آشار قدره و نقشه‌اش منده دیگه. اینه دیگه از 30 نفرم کسته اینجا. سلام نگدن. سلام. آره، ما امو مستقیم اومدم. جور بخیرین؟ انشالله خوب سلامت، کوسه سر حال باشین دیگه. روز شم خوش باشه، وقت شم خوش باشه دیگه. جایتان خالی، فهمیدی؟ همینجی کباب. آره، دوستان نزدیک مو بود که میمد دیگه یک جای مخوردی، افسوس که نیان دیگه، جایش خیلی زیاد خالی. آره. دیگه جایشان سبز باشه. آره، ده این روز روزه دیگه عذاب کده. تشکر. خدا روزیش زیاد کنه. افسوس از گوشتی کوبیده‌ش نگده. یعنی ټماټر دستا بلده چیز جور کده که د کباب. جور باشین. من جان، بخیر. شما خوبی؟ جور باشین. ببخشید دیگه شما. نه، خواهش می‌کنم. اخر مادر یا دوست آمده؟ وی، از این دور آمده. بله، بیا. خلاص. ولی لایت نم کده، گفت ما کم کشک مره. قاشق مر بیدره. نرگس، بلیزی کفگیر میره. از سه‌شنبه قدر است، امشب قدر است. امشب قدر است. حالا چای بلده نظر شو کنید. ما بچه اون طرف تو اینج بیا بشی. چرا رسیدین اینالی دیگه؟ دیگه در لیست‌های چیزی دیگه. قابوش ده؟ البته برده یک سری، برده یک سری. آره. روزدارا درو مخورن دیگه. آره، روزدارا دیگه. کم شما منده دیگه. آره، شما افطار کدین؟ افطار کن خیر، باز یک جای موری مخوری. افطار کردی دیگه، خورده کم پاس منی. نه، تشکر دیگه از احسان لالیم که زحمت کشته، امشو ره کباب کده کسته دیگه. افسوس که از کباب چاپس نکده که بهترین کباب جور مکد دیگه. مو چیم ده امید دزو بودی که شاید ازو جور کنه، نکده دیگه. خیر دیگه، دفعه بخیره. همیشه زحمت کشته خیلی زیاد دیگه. بابی جان من کسته قد بچه ریزه سخته، میمانداری خیلی سخته. آدم خود آدم سر سوت خو مینگرنه دیگه. دیگه کدام گفتنی داشتاشین؟ دیگه گفتنی دیگه. گفتنی خو زیاده دیگه، یعنی. از کجا شروع کنی؟ آره یار، فعلا کس خانه دیگه، همی قسم موجی که جایشون خالیه. آره. دیگه. افسوس مایک نوردم که من بلندتر کردی. مایک نوردی، خوب بود. آره، نوردم. کباب زیاد مزه‌دار معلوم میده دیگه، جای شما خالی. امزو بخور، یک دم مزه کن نرگس، یک دانش. اونو زودتر سعی کن، یخ نشته. چیز کن. شما از طرف دیدم، اینجی طرف خوبش معلوم میشه. از جایشم خیلی زیاد خالی دیگه، کباب خیلی مزدار معلوم میشه دیگه. اگر روزی افطار که داشتین که خوبه، که نگداشتین آودان شما خورد کن دیگه، خیره. ماشاءالله. میمان یک چند نفر دیگه هم هسته، خنامونی فیملی والا که است، از او خاطر ما از خانه زیاد کشته نمی‌تونم دیگه. بلده ازونا برده، دسترخو ره اوار کده. از امروز اینج کسته، امروز که نه، امی 4 روز را تقریبا، دیروز، امروز، صبا، دیگه صبا کسته، چیز پبلک هالیدی بود. د استرالیا کسته امی 4 روز را ایستر هالیدی میگه.